وبركاته. اذا في my photo ts، او خلينا اول شيء نجي على okay، my photo ts اللي هو اسمه my photo page. تاخذ اسم ال class، تذهب لل tabs. في ال tabs عندك هنا، لاحظ، ممكن اني اعمل هذا اللي هو about، صح؟ هاي رجع مرة اخرى، ليش؟ في مشكلة احنا عملناها. App module، هذا هو ال config. خلينا نشوف اذا هذا مسحناهم، نعمل هنا save. طيب، ال about لاحظ مسحته اني، رجع اشتغل مرة الاخر. غريب، يمكن في شيء اكو. ال about راح نحوله الى ال add، فنجي على ال tabs هنا، ال about page لازم مفروض يكون my photo page، تمام؟ فال my photo هو موجود في folder اسمه my photo، والملف اسمه my photo ts. فاذا هذا ال class راح تلقاه موجود في مكان اسمه my photo، تمام؟ والملف ts اسمه ايضا my photo. لو نعمل هنا save، نجي مره اخرى build، خلينا نشوف هنا. Oops، uncaught. صح، لانه لم نقم باضافه my photo الى وين؟ الى ال app module. هنا نجي نضيف ال my photo او نضيفها مثلا مع ال page، الصفحات. طبعا لا تنسى هذا هنا مسارها هو page/my photo. الان ولا تنسى ايضا انه my photo لازم تعرفه في ال declarations و الفارزة في ال entry component. Home page is not defined. خلينا نرجع لل tab. احنا عندنا okay، خلينا نجي على لانه هنا في ال tab HTML tab 3 هذا و contact. Okay، هذا راح يكون طبعا add photo. Okay، زين، هذا contact page، هذا my photo. خلينا نشوف. Home page is not defined reference. Home page is not defined in the new tab page. New tab page. يمكن اكو مشكلة. خلينا نجي نعمل هذا copy paste save. يمكن المشكلة هنا. Nope، app module، هاي my photo. هنا ايضا my photo page. غريبة. خلينا نحذف هذا. Same thing، home page is not defined. احنا ايش سوينا بال home page؟ خلينا نشوف. هذا home page. هذا home page and احنا هنا home page ما موجود. Home page، هذا دي يبحث عن ال home page. هنا عندنا ال home page ممسوحة، احنا مسحنا ال home page. فهذا home page، صح؟ وهنا home page موجود. About هي هنا كانت، ال contact قلنا نخلي مكانه my photo. هذا راح يكون بال home، home، تمام، home page، home، home. فمن نجي هنا نلاحظ يشتغل الآن. هذا هو ال about، هذا هو ال add page، تمام. طيب، لو نجي على ال tabs HTML، لاحظ هذا آخر شيء احنا ضفناه، هو مفروض انه هذا يكون قبل هذا. فإذا اجينا هذا أخذناه cut، نضعها في هذا المكان، save، اللي هو tab 3. لاحظ ال add page، add photo هنا موجود، about، ال about okay. هذا يظهر لنا error، ليش؟ لانه احنا قمنا بمسح my photo، تمام. فنسينا انه احنا نرجع نضيف my photo اللي هي مكان ال my photo، my photo، بس لكن في مسار ال page، تمام، save. فخلينا نشوف، لين لاحظ يقول لك no found. بال entry ايضا لا تنسى، هذا مفروض يكون موجود بال entry وايضا موجود في هذا entry component، وايضا بهذا الموجود، تمام. add، about، add، home، login. خلينا نجي مرة أخرى نعمل هنا control C مرة الأخ، run، عفوا، oops، run حتى نتأكد 100% انه okay، ما عندنا مشكلة. خلينا نغلق هذا، المفروض هو يفتح اوتوماتيكيا. لا، لاحظ يرجع يقول لك Firebase. لا، انا Firebase عندي مشكلة بيها. لو اجي اقول npm install firebase، خلينا نشوف هذا المشكلة. وكان المفروض ما يعطيني شي مشكلة، لأن أني هذا المثال جربته أكثر من مرة واشتغل عندي، بس ما أعرف إنه في حالات البرمجة دائما تخوننا في حالات. زين، إذا جينا على، عفوا، إذا جينا على هذا install، تمام. بس قبل لا نعمل install، control C، خلي اول شيء نعمل remove بعدين install، قد يكون هنا المشكلة. okay، بعدين تعال install. تعال نعمل refresh، namespace. خلينا نجي على ال home او ايه، home، I think بال home. لا، ليس ال home، login think pages، login، login ts. Import firebase from firebase. خلينا نجرب هذا. خلينا نتأكد، control C. نغلق هذا. يقول هذا زيادة، okay، مو مشكلة. بس لاحظ هنا عندنا اشتغل هذا، تمام، ما عندنا اي مشكلة. طيب، خلينا نوقف هنا، نكمل.